بىر ئېغىز گەپ قىلىپ قويۇپ، ياپونىيەنىڭكى باش ۋەزىرىمۇ ئايلاردىن بۇيان بۇ داۋام قىلىۋاتىدىغان، تەيۋەنگە ئەگەر ھۇجۇم قىلسا دېگەن شۇ بىر ئېغىز گېپىگە. ئەمدى ياپونىيەنىڭ گېپىنى يەنى قىلدۇق. ئەنسىرەۋاتقانلىقىنى كۆرسىتىدۇ، يەنى شۇ، شۇ. ھازىرغىچە غاجىلاۋاتىدۇ، ھازىرغىچە تىللاۋاتىدۇ. شۇ. ئەمما مۇنداق بىر نەرسىمۇ بار. بۇ ژاپون باش مىنىستىرى بۇ گەپنى دېگەندىن كېيىنكى ئۈچىنچى كۈنىدە خىتاي ئۇنىڭدىن كېيىن چىچاڭلاشقا باشلىدى. نېمە ئۈچۈن ئاشۇ كۈندە قىلمايسەن دەپ. ئوخشاش ئەھۋال مۇشۇ تايۋاننىڭكى بۇرۇنقى بىر پىرېزىدېنتى بارتى، لى دېڭخۇي دەيدىغانچۇ، 90-يىللاردا. لى دېڭخۇيمۇ مۇشۇ نېمە، خىتاي ئايرى بىر دەۋلەت، تايۋان، جۇڭخۇا مىنگو ئايرى بىر دەۋلەت. بۇ ئىككى دەۋلەت ئارىسىدىكى مۇناسىۋەتتۇر. يەنى خىتايغا بېقىنغان، بېيجىڭغا بېقىنغان دەۋلەت ئەمەس دەپ. ئۇ گەپنى نەچچە كۈندىن كېيىن خىتاي ئۇنىڭدىن كېيىن بېسىم ئىشلىتىپ، ۋارقىراپ، جارقىراپ قوپتى. يەنى شۇنى دېمەكچى، خىتاي مۇشۇنداق گەپ سۆزلەرگە ھەمەن ئىنكاس بىلدۈرىدىغان مېخانىزماسى ئاجىزكەن-دە، مۇنداق دېگەن. يەنى بالدۇر ئويلاشمىغاندا، بالدۇر ئويلاشسا ھېلىقى تەييارلىق بولىدىغۇ. توغرا. نەچچە كۈن ئۆتۈپ كەتكەندىن كېيىن قاقشايدىكەن. ئۇنىڭدىن كېيىن ئارقا-ئارقىدىن قاقشاۋەرگەندىن كېيىن خەقلەرمۇ زېرىكىدىغان بولىدىكەن. ئاخىرى شۇنىڭ بىلەن تۈگەپ كېتىدۇ. مۇشۇ شىنزو ئابېمۇ باش مىنىستىرلىقتىن ئايرىلغاندىن كېيىن تايۋاندا بىر مەسىلە چىقسا، ژاپونىيەدىمۇ مەسىلە چىقىدۇ دېگەندەك، ئۇ گەپكىمۇ جىق ئېسىلىۋالدى. شۇنىڭ بىلەن بۇ مىنىستىر ئەمەس، پۇقرا، پۇقرا دەپتۇ، نېمانچىلا دېگەندىن كېيىن بىراز توختاپ قالدى، ئەمما بۇدا ئەمدى ھېلىقى مىنىستىرنىڭ ئۆزى بىۋاسىتە دېگەندىن كېيىن خىتاي بىراز ئاشۇنداق چىچاڭلىشىپ قالدى. ئەمما بەزى مەسىلىلەرنى ھېلىقى تېشىپ، ئېچىپ سۆزلەيدىغان ۋاقىتلارمۇ كېلىۋاتىدۇ. چۈنكى جاھان ئۆزگىرىۋاتىدۇ. شۇ، شۇ. توغرا. يوشۇرۇن، يوشۇرۇن قىلغانسېرى خىتاي مەن ھەقلىقكەنمەن دەپ ئۆزى-ئۆزىگە ئىشەنچلىك بېرىپ، مەن ئاشۇنداق نوچىكەنمەن دەپ قالىدۇ. ئەگەردە بەزى گەپلەر تېشىلسا، خىتاي ئۆزىمۇ بىلىدۇ، مەن بۇنچىلىك ئەمەسكەنمەن، توختاپ تۇر، مەن بىر رېئال ئىشلارنى قىلاي دەيدىغانغىمۇ بىر سەۋەب بولۇشى مۇمكىن دەپ ئويلايمەن. شۇ، شۇ. لەي چىڭدېمۇ چوڭ-چوڭ گەپلەرنى قىلدى، ئەنە دۆلەت كۈچ بىلەن، قۇرۇق كېلىشىم، ئۇ بۇ نەرسىلەر بولمايدۇ، كۈچ بىلەن قوغدىلىدۇ دەپ مۇشۇ نېمە يېقىندا. يەنى سەن تايۋانغا بۇنداق بېسىم ئىشلەتكۈچە، ئاشۇ چارلىق رۇسىيە تارتىۋالغان مانچۇرىيە توپراقنى تارتىۋالساڭ بولامدۇ؟ دېدى لەي چىڭدې. شۇ، شۇ، ھېلىقى بىر ۋاقىتلاردا. توغرا. بۇمۇ خىتاينى بىراز مازلاشتۇرغان بولدى. يەنى كۈچۈڭ بولسا ئاينى ئېلىۋالساڭ بولامدۇ؟ يەنى خىتايلار قاقشايدۇ، يەنى 1.5 مىليون كىلومېتىر كارېلىق توپراقنى خىتاي، نېمە، رۇسلار تارتىۋالغان دەپ. ئەمدى ئېلىۋال ئەمدى. ياپونىيە پارلامېنت ئەزاسىمۇ تەيۋەنگە بېرىپ خىتاينى رەسمىي ئايرودرومدا شۇنداق مازاق قىلىۋەتتىغۇ. ئەسلى تېگى خىتايكەن، خىتايلىق، ئىسمىنى ئۇنتۇپ قالدىم ھازىر. ئاشۇمۇ چىقىپلا دېدى، مەن خىتاينىڭكى داۋاملىق بۇ بىزنىڭ ئايرىلماس بىر قىسمىمىز دەپ بۇ سەپسەتىسىنى چۈشۈپلا خىتاينىڭ ئايرىلماس بىر قىسمى دېگەنلىكىنى ئەڭ يالغانلاش ئۈچۈن مەن كەلدىم مەن. چۈنكى مەن خىتاي مېنى كىرگۈزمەيدۇ، مېنى چەكلەپ قويغان خىتاي تۇپرىقىغا. مەن مانا تەيۋەنگە كىردىم مانا. بىر موچەنلىك ئالاقىسى يوق تەيۋەن بىلەن خىتاينىڭ دەپ دېگەن شۇنداق قاتتىق گەپلەرنى ھەم ياپونچە ھەم خىتايچە. بۇنداق ئىشلار بۇنىڭدىن كېيىن كۆپىيىدۇ. ھەممىسىنى خىتاي ئۆزى تاپتى. توغرا. يەنى. دوكتور ئەمدى مۇشۇ، چۈنكى تايۋانغا بەك قاتتىق بېسىم ئىشلىتىۋاتىدۇ. تايۋانلىقلارمۇ بۇ بېسىمغا قارشى ئانچە-مۇنچە ئىنكاس بىلدۈرۈشكە توغرا كېلىدۇ. شۇنداق تۇرۇقلۇق ھېلىقى ئۆزىنى تۇتۇۋېلىپ جاۋابلارنى بېرىۋاتىدۇ. شۇ. بولمىسا تايۋاندا ئۇ شۇنداق جىق ئوقۇغان، ئەقىللىق، ھېلىقى بىلىملىك ئادەملەر بار. ھەممە جاۋابىنى بېرەلەيدىغان. ئەمما مۇشۇ مەسىلىنى ھېلىقى بەكلا ھېلىقى جىددىيلەشتۈرمەي ھەل قىلايلى دەپ ئېلىپ بېرىۋاتىدۇ. مىسالغا خىتاي ھەر كۈن غاجىلايدۇ دەيدۇ. بۇ تايۋان مۇشۇنداق مۇستەقىل بولىمەن دەپ مۇشۇنداق قىلغاچقا، بىز ئۇلارغا دەرس بېرىمىز دەيدۇ. يا ئۇنداق ئەمەس، سەن قورقۇتۇۋاتىسەن. ئۇنىڭدىن كېيىن بۇ قورال سېتىپ ئېلىۋاتىدۇ. ئۇنىڭدىن كېيىن بۇ قوراللارنى ئىشلەپ چىقىرىۋاتىدۇ، يېڭى تېخنولوگىيە. شۇ. يەنى سەۋەب بىلەن نەتىجىنى ئالماشتۇرۇپ گەپ قىلىۋاتىدۇ. سەن تايۋاننى قورقۇتمىساڭ، ئاشۇنداق تەھدىت قىلمىساڭ، تايۋان ئاشۇنداق قىلامدۇ؟ ئۇمۇ دەيدۇ، سەن بىر دەۋلەت، مەن بىر دەۋلەت. ئايرى-ئايرى ياشايلى. ئەمما نېمە، تىجارىي مۇناسىۋەت بولسۇن، تامام دەيدۇ. ئەمما خىتاي تەھدىت قىلىۋاتىدۇ. كېمىلەرنى ئەۋەتىۋاتىدۇ، ئايروپىلاننى ئەۋەتىۋاتىدۇ. سېنى قورشاپ، سېنى بوغۇپ ئۆلتۈرىمەن دەيدۇ. ئەينەن شەرقىي تۈركىستاندا بولغاندەك. توغرا. سەن شەرقىي تۈركىستاندا ئېلىپ بارغان سىياسىتىڭ زالىم بولغاچقا، خەلق ساڭا قارشى چىقىدۇ. سەن قارشى چىققاننى سەۋەب دەپ كۆرسىتىپ، ئۇنىڭدىن كېيىن سېنىڭ ئېلىپ بارغان ئۇ زۇلۇم سىياسىتىڭنى نەتىجە دەپ كۆرسىتىۋاتىسەن. بۇلار ئاشۇنداق ئەسكى ئادەم. شۇ. شۇنىڭغا بىز مۇشۇلارنى ھەل قىلىمىز. يا سېنىڭ سىياسىتىڭ ئەسكى. بۇ خەلقنى بۇ ھالغا ئەكەلدىڭ. سەۋەبنى پەقەت ساڭا دەپ بەرمەيدۇ. توغرا. يا سەۋەب مەن ئەمەس، سىلەر دېگەندەك. تايۋانغىمۇ شۇنداق. ئەمما مەنتىقە ئاشۇنداق ئەمدى. چۈنكى بۇ كوممۇنىست پارتىيە بولسۇن، گومىنداڭ پارتىيىسى بولسۇن، بۇلار بىر-بىرسىگە ئوخشاپ كېتىدۇ ئەسلىدە. بۇلار ھېلىقى قوش كېسەك پارتىيىلەر بۇلار. توغرا. خىتاي مەدەنىيىتى بىلەن يۇغۇرۇلغان، سىياسىي مەدەنىيىتى بىلەن يۇغۇرۇلغان. يەنى دائىم خەقنىڭ خاتاسىنى تېپىپ تۇرۇپ، ئۇنىڭدىن كېيىن بىز مۇشۇنداق قىلىشقا مەجبۇر قالدۇق دەيدۇ. يا سېنىڭ قىلغانلىرىڭچۇ؟ توغرا. مىسالى، ئۇنى دېمەيدۇ. شۇنىڭغا بۇنىڭدىن كېيىن مۇشۇ تايۋاندا بولسۇن، چەت ئەلدە بولسۇن، خىتاينىڭكى ئەۋەلقى سەۋەب بىلەن نەتىجىنى ئالماشتۇرۇپ گەپ قىلىدىغاننى تەتقىقاتلار بىلەن ئوتتۇرىغا قويىدۇ. ئەتىگۈنى خىتاي ھاكىمىيىتىگىمۇ ياخشى بىر نېمە بولمايدۇ، يەنى ياخشى بىر تەسىر بولمايدۇ، يەنى. توغرا.